بیسک مقصد دا دی چې کوم حالیه وغاټ کې حالیه واقعاتو کې کوم دا سی ای جی والا گیس سلینڈرز بلاسٹ وشول نو هغه نه پس مو څه قسم حفاظتي تدابیر اپناو تاکہ چې څه قسم جانی او مالی نقصان چې دی هغه ونه شي په وغاټ کې. نو هغې سلسلے کې زه تاسو ټولو شکریہ ادا کوم چې تاسو نن راغلل او قرآن پاک کے ہم دا ارشاد مبارک دے کہ چاہ مطلب دیو انسان زندگی بچ کر گویا دا سے ابرو لگا ٹول انسانیت بچ کر نو دی دیکھیے چکن دے مو تاسو ڈیر اہم رول دے اور اسپیشل تاسو چکن کم سی این جی سیکٹر سرا تعلق لگو یہ طریقے سرا بڑے طریقے سرا نو دے حفاظتی تدابیر اپنا ولو کہ تاسو کو لو کوپریشن دے سرا ڈیر سے ضروری ہے. نو دے سلسلہ کے چکن دے یو خدا دے چے دا اکثر رپورٹس والا چکن دا بلاسٹ کی گی یا کم مطلب دا دے دا جانی و مالی نقصانات وشی دے کے اکثر مین وجہ دا ڈرائیورز نہ پرواہی وجہ نہ یعنی آگا دے سی این جی سلینڈرز چکم سر آگے سر ریلیٹڈ ایشوز بھی آگے نہ دمرا دا واقعات نہ کی گئی دا جانی و مالی نقصان نہ کی گئی لکھا سمرا دا ڈرائیور دا غفلت وجہ نہ کی گئی دا کم چار تاریخ باندھے ہوں تو ہر کے انڈا ہائی وے باندھے چکم واقعہ شوے دا ناگے ہم آئیو گاڑی سلینڈر چیک کروانا چکندہ لگا انجن بند کروانا فلنگ وقت کی پروسیجر بھی گاڑی بند ہوئی باقی بھی تھا سیکنڈ سبجیکٹ دے لبرٹی تھا لارج چاہے اگر کوالٹی چیک کروانا اگر فٹنگ چیک کروانا اگر اسٹینڈر چکندہ آیا تھا رینیو دا نہ رینیو اگر لائف ٹائم چکما باقی آ ہوں اخبل کرا تھا کہ سورا مام کے تو سرا مکلے پنجن نہیں تھے ہوں اگر پہلا کو بیان کو ہوسن کو سرنگی ہوں تو سرا مام کے پرامیس کرے آپ لوگ تو اس پر لئے ہوں چیکنگ نورن زیاد کو اس بدقسمتی سر ایکسیڈنٹ چیک کر لے کہ دنیا لیا قاسم کی بیان کو ان شاء اللہ تعالیٰ نارمل اخبل چکو فیلنگ کمپنو کے نارمل چکو بھی کہ نا آمو اخبرن چکو دس چکو سلام نرڈا سیائے دن علاوہ نن سبا سے دا بکسی کمیر غلی دی دکی دا کم سی ایس نمتا دا کمپلینٹ نہیں اور اغلی سے ٹرانسپورٹ سے متعلقہ احکام سے گزارش کی جاتی ہے کہ پبلک ٹرانسپورٹ میں زیر نظر کھڑکی کے ساتھ سر یہ ہٹا دیے جائیں ہنگامی صورت میں یہی لوہے کے پائپ سواریوں کو باہر نکالنے سے روکتے ہیں اور اس کے نتیجے میں انسانی جانیں ضائع ہو جاتی ہیں. دویم نمبر خبر ادا سنگے دو ہوئے وہ ان شاء اللہ کمپین شروع کرو ہر ڈرائیور سر وہ لیسنس گور وہ اگن علاوہ دے اڈو چکوں آگا دی اغوتن دا لازم پکارے دا سے ڈرائیوران تو ہی چہرہ یہ دس منٹ بہ لیٹ ہو رہا سی دو اوور سپیڈ لازمی نہ دا مطلب ہے دو اوور سپیڈ دی وجہ اکثر دا حادثات کی کلام سلینڈر ٹینک بھی نہ ڈس شیوی اور دو مرا غٹ ایکسیڈنٹ سوشی نو آگے کی ضرورت خبر ہے سر ٹینک کئی نہ کم پائپ لائن تیر بھی انجن تا آغاز سر سوشی ناغنہ گیس روزی اور مطلب ہے سپارک مارک سر آگا اور حادثات کی